نمستي، مان اندرا شبنم هندو فيس بڪ تي اندرا پونا والا پونا مان مهاراشٽر ڀارت مان ڳالهائي رهي آهيان ۽ مان الڳ الڳ ٻولين ۾ غزل، ڪويتائون ۽ ڪهاڻيون لکيون آهن ۽ ان ڪري ڪڏهن غزلن ۾ مان مون کي چيو ويندو آهي ته تمام گهڻي ايڪسپرٽ آهي، ڪڏهن چوندا آهن نظم ڏاڍا سٺا اٿس، ڪوئي چوندو آهي ڪهاڻين ۾ ڏاڍي سٺي ٿي لکي پئي. هاڻي مان پنهنجي آواز ۾ توهان جي سامهون اچي رهي آهيان ۽ آواز سان ماڻهو وڌيڪ قريب ايندو آهي اهو ان ڳالهه ۾ منهنجو وشواس آهي ته ته اها جيڪا آهي سا منهنجي مون کي لڳي ٿو توهان کي پسند ايندي. مهرباني ۽ شڪريه. پيش ڪري رهي آهيان پنهنجو سنڌي نظم نثري نظم جنهن کي توهين چوندا آهيو جاڳيل ضمير جاڳيل ضمير رت پيئندڙ ڄئوڙن جيان جاڳيل ضمير سان جذباتن جا فيصلا ڪرڻ ڪيترو ڏکيو آهي. رت پيئندڙ ڄئورن جيان جاڳيل ضمير سان جذباتن جا فيصلا ڪرڻ ڪيترو ڏکيو آهي. پنهنجن ويجهن رشتن جا، ديش ۽ دنيا جا ان سلسلي وارا ٺاهه ڪيئن ڪيان؟ ڪوڙ سان نڀاء ڪيئن ڪيان؟ هي جاڳيل ضمير ڪا به اخلاقي غلطي ڪرڻ نٿو ڏي. هي جاڳيل ضمير ڪا به اخلاقي غلطي ڪرڻ نٿو ڏي، ڪو به گناهه ڪرڻ نٿو ڏي. هي جاڳيل ضمير اتهاس وسارڻ نٿو ڏي. هي جاڳيل ضمير اتهاس وسارڻ نٿو ڏي. اتهاس ۾ ڪيل، هسٽريء ۾ ڪيل جبرين غلطين ۽ بزرگن جي ڪيل فيصلن جو حساب ته ڏيڻو آهي. اتهاس ۾ ٿيل جبريون غلطيون، بزرگن جي ڪيل فيصلن جو حساب ته ڏيڻو آهي اڄ جي وارثن کي. حساب ته ڏيڻو آهي ڀئي اڄ جي وارثن کي جاگرافي ۽ اتهاس جا ٿيل جيڪي فيصلا آهن. هي جاڳيل ضمير جهنجهوري ٿو جاگرافيء لاء. هي جاڳيل ضمير جهنجهوري ٿو جاگرافيء لاء، جنهن ۾ ورهائجي ويو منهنجو وطن. جنهن ۾ ورهائجي ويو منهنجو وطن. بزرگن جا ڪيل جاگرافي ۽ هسٽريء جا فيصلا مڃڻ لاء نابري واري ويٺو آهي. جاگرافيء ۽ هسٽريء جا فيصلا بزرگن جا ڪيل مڃڻ لاء نابري واري ويٺو آهي هي جاڳيل ضمير روئاري ٿو راتين ۾ روئاري ٿو راتين ۾ پنهنجي مادري ڀاشا جو حشر ڏسي روئاري ٿو راتين ۾ پنهنجي مادري ڀاشا جو حشر ڏسي نه ڏيکاء ۽ ڪوڙ پسڻ جي طاقت نه ٻڌڻ جي ڪوڙ جي عادت ڪٿي وڃجي؟ نه ڏيکاء ۽ ڪوڙ پسڻ جي عادت، نه ڪوڙ ڏسڻ جي عادت نه ٻڌڻ جي عادت، ڪٿي وڃجي هن حساس جاڳيل ضمير کي کڻي؟ ڪٿي وڃجي هن حساس جاڳيل ضمير کي کڻي، جو نه آرام سان جيئڻ ٿو ڏي ۽ نه مرڻ. هي جاڳيل ضمير جو نه آرام سان جيئڻ ٿو ڏي ۽ نه مرڻ. نڀاڳو ندورو، نڀاڳو ندورو يا سڀاڳو سدورو، نڀاڳو ندورو يا سڀاڳو سدورو، هي جاڳيل ضمير جو نه آرام سان جيئڻ ٿو ڏي ۽ نه مرڻ.